منهنجا سڄڻ سائين، هاڻي هڪڙو بيت مان توهان کي ٻڌائيندم ڏور جو. واهه. ها سائين، ڇو جو ڊڄڻ وارو ماڻهو مان ناهيان، مان کي جهڙي جنب تهڙي ٽيپ تهڙو ڪارو پنهنجو گدو بندر. بادشاهي ٻارهون 11,000 پگهار لڳي پئي آهي، وچين کڏ به ٺيڪي کئي مانو ٻچن واسطي جلاب. ڪيئي ٻچن جا دون رهڙيا پيا اٿو. ٺيڪو. واهه ري واهه ڪرو. ها، هاڻي ٻچن جو نمونو ٻڌايان؟ ها ٻڌاء ذرا. انصاف سائين ٻچن جو نمونو. ها. ٻڌو ته گهڻا نمونا ٻچي آ. هڪڙيون ڏاڙهيون، هڪڙا ڏاڙهه، هڪڙا ڏاڙهين جا ويڳاڙ. ويڳاڙ ڏاڙهي اهو جيڪو دوستن ۾ وڳوڙ جون وتي. هڪڙيون ڏاڙهيون، هڪڙا ڏاڙ، هڪڙا ڏاڙهن جا ويڳاڙ، هڪڙا چونڊا، هڪڙا ڀونڊا، هڪڙا چونڊي سڏائي وار، سڀ حقيقت ٻچن جي مان ڪوڙل دائي ۾ پچار، ٻچن کي ائين ٿو ڪڏايان جيئن ماڻهن ۾ نروار، ڪڍان ڪتاب ٻچن جو ته باغ ڪري پئي گلزار. هيڙ پڇي، متاهه پڇي، کير ۾ کير ۾ ٽنڊڻي، بلبل چسبي، پپر پڏي، قادر ۾ ڪيري، صبح جو بجو بيل جي پڇڙي. ٻچن جي ٻارن کي ڪوڙ هميشه ڪوت، سٽان پائن سير ڪان ڪري انگ بڀوت، ڏس اوڏ ڪڊ واري ٻچي جو منهنجو نامون ڏنو نور جي. ٻچي، ڪچي، ٽرڪچي، ڏس ٻچن جو سردار. کير به کير ۾ هيڙ پڇون ته هزار. آ ٻچي سوداگر يار ته گيلي هڻائي گپ ۾. ها سائين ٻيهر ٻڌايون ڇا؟ ٻچي، ڪچي، ٽرڪچي، ڏس ٻچن جو سردار. کير به کير ۾ هيڙ پڇون ته هزار. آ ٻچي سوداگر يار ته گيلي هڻائي گپ ۾. چئي ٿو چارئي ڀاڙي، چارئي ڀاڙي. ڪهڙا ڪهڙا؟ سائين پاڻ ڪري لٽا ڀلا، گهر ننگ ڪري اگهاڙي، وڏو نه چئجي ڀاڙي. پرائي جهيڙي ۾ ڪاهي پٽائي وڃي پئي ڏاڙهي، وڏو نه چئجي ڀاڙي. سائين پيء چويس ڪم نالي ۽ پيء کي جواب ڏئي ڏيکاري پئي ڪياڙي، وڏو نه چئجي ڀاڙي. چوٿون ويهي وچ ڪچهري ۾ ٺلهي هڻي ويٺو ڄاڙي، سو به وڏو چئجي ڀاڙي. سائين چارئي انڌا، چارئي انڌا. ڪهڙا ڪهڙا؟ هڪڙا بنا لکڻ رکندا وتن وڏا وڏا ڌنڌا، اهي به چئجن انڌا. ٻيو پاڻ گهر ويهي وڃي ڪرسين تي نوڪرن ڏي ڇڏي ڌنڌا، اهي به چئجن انڌا. ٽيون پئسا هجن کيسي ۾ هوڏي کندو وتي کنڌا، وڏا نه چئجن انڌا. چوٿان حرام ۽ حلال جي وچ ۾ نٿا ڀانئن سنڌا، سائين وڏا نه چئجن انڌا. سائين چارئي چوتيون، چارئي چوتيون. ڪهڙيون ڪهڙيون؟ هڪڙا پاء پتل لاء مڻ چانديء جو ڳاڙهن. ٻيا پرائي ديڳ جو کڙڪو ٻڌي پنهنجي باهه نه ٻارين. ٽيان ڀت رند جو ڀؤ کان وڃي پرايو ڀت ٺارين. چوٿان وڏيون ڏاڙهيون ڌاري مرد ڦري ٿين ڌوتيون، اهي چارئي ڀانيان چوتيون.